أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇيى نەپەقە ئۈستىدە بولىدۇ. يەنى ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئايالى، ئاتا-ئانىسى ۋە ئۇنىڭدىن باشقا قايسى تۇغقانلىرىغا نەپەقە بېرىش ۋاجىپ؟ مانا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئالدىنقى دەرسلىرىمىزدە مانا شۇ ئەر كىشى ئايال كىشىنى ئالغاندىن كېيىن، ئايال كىشىنىڭكى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ۋە ھاكازا نەرسە كېرەك. مانا بۇ ئەر كىشىنىڭكى گەدىنىگە ۋاجىپ، بۇنى بېرىش كېرەك دېگەن مەزمۇندا دەرس قىلىنغان. ئەمدى ھازىرقى دەرسىمىز ئەمدى نەپەقە. ئەمدى نەپەقەنىڭكى ئىچىدە بۇ ئەرەبچە گەپ بولۇپ، يەنى بۇ نەپەقە يەنى كىرىپ چىقىدىغان، تەسەررۇپ قىلىنغان نەرسە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى نەپەقەنىڭكى ئىچىگە شۇ ھېلىقى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ۋە شۇنىڭدەك شۇ كىشىگە لازىم بولغان، ئۆزىنىڭكى ھاياتىدا لازىم بولغان بارلىق نەرسىنىڭكى ھەممىنى بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. بۇ يەردە نەپەقە دېمەك شۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم، يەنە بىر قاتار بۇ دەرس، يەنى نەپەقە، يەنى ئەرنىڭكى ئايالىنى بېقىش ۋاجىپ بولىدۇ دېگەن مەزمۇندا بىر قانچە قېتىم دەرس بولسىمۇ، ھازىر يەنە بىر قاتار تەكرار بولسىمۇ، بىز يەنە بىر قاتار بۇ دەرسنىڭكى باشقا بىر مەۋزۇ يۈزىسىدىن يەنە بۇنىڭكى ئۈستىدە يەنە ئازراق توختىلىمىز. ئەمدى بىر ئادەم بىر ئايالنى ئالغاندىن كېيىن، ئۇ ئايال مەيلى، ئايالنى ئالغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ ئايالنى ئېلىپ ئۆزىنىڭ ئۆيىگە ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن ئۇ ئايال ئۆزىنىڭ پۈتكۈل ۋۇجۇدىنى شۇ ئېرىگە تاپشۇرۇپتۇ. تاپشۇرغان كۈندىن باشلاپ شۇ ئەرنىڭكى گەدىنىگە، شۇ ئەرنىڭكى گەدىنىگە مانا شۇ ئايالنىڭكى پۈتكۈل نەپەقىسى ۋاجىپ بولىدۇ. يەنى بېقىش ۋاجىپ ئەرنىڭكى گەدىنىگە شۇ ئايالىنى. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر بۇ ئەر كىشى شۇ ئايالنى بېقىش ئىمكانىيىتى يوق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئەر كىشىنىڭكى مانا توي قىلىشى دۇرۇس ئەمەس. مانا دۇرۇس ئەمەس. ئۇ چاغدا مەكرۇھ ياكى تېخىمۇ ئۇ بېقىش ئىمكانىيىتى يوق، مۇنداق بىر شەرت، مۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ، ھارام دەرىجىگە ئاپىرىپ قويىدىغان بۇنداق ئىشمۇچۇ بار. ئەگەر مۇشۇنداق بىر ئىشنى قىلالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى سوتقا مانا ئەرز قىلىپ، ئۆزىنىڭكى مانا مۇشۇنداق ئېرىنىڭكى ئۆزىنىڭكى نەپەقىسىنى بەرمىگەنلىك، نەپەقىسىنى قىلىپ بەرمىگەنلىك دېگەن ئۈستىدە ئەرز ئېچىپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى نىكاھىنى، مانا تالىقىنى ئالسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ تالىقىنى ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەر كىشى مېنىڭكى نەپەقەمنى بەرمىدى، قىلالمىدى. ئانداق بولغاندىن كېيىن ئۆيىمىز يوق، ياكى بولمايدۇ، يېمەك-ئىچمىكىمىز يوق. مېنى ئالداپ ئېپتۇ بۇ ئادەم. ئۆيى يوق، ئۆينى كۆرسىتىپ ئۆيۈم بار دەپ. پۇل يوقكەن، پۇلۇم يوقتۇرغۇ، پۇل بار دەپ كۆرسىتىپ، ئۆزى بايلىق كۆرسىتىپ، مۇشۇنداق قىلىپ مېنى ئېپتۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن خېتىمنى ئالىمەن دېسە، بۇ شەرئىي تەرەپتىن ھەرگىز مەنئى قىلىنغان ئىشچۇ ئەمەس. بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ھەر قانداق بىر ئايالنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى نىكاھىنى ئۆزىنىڭكى ئېرىدىن مانا ھېچقانداق بىر سەۋەبسىز تەلەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخ بولىدۇ دېگەن ھەدىسنىڭكى دائىرىسىگە كىرمەيدۇ. چۈنكى ئۇ ئايالنىڭكى تالىقىنى سوراشتىكى ئۆزى بۇ يەردىكى سەۋەب بار. ئۇ سەۋەب قاۋۇ؟ ئەر كىشى ئايالنى ئالدىم دېگەندىن كېيىن نەپىقىسىنى، پۈتۈن يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ھەممىنىچۇ قىلىپ بېرىش كېرەك. قىلىپ بېرىدۇ. ئاندىن كېيىن بۇ ئايال كىشى شۇ ئۆزىنىڭكى ئېرىنىڭكى شۇ ئۆيگە كېلىپ، ئەنە ئېرىنىڭكى خىزمىتىنى ۋە ھاكازا باشقا ئىشلىرىنىڭكى ھەممىنى قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال كىشى ئېرىنىڭكى مانا بۇيرۇققا بويسۇنۇش ۋاجىپ بولىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى ئېرىنىڭكى ئۆزىگە بويسۇنمايمەن دېسە قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ. ئانداق بولغان بولغاندىكىن، مانا بۇ نېمىگە ئاساسەن، ئەر كىشى ئايالنى ئالىدىكەن، ئايالنىڭكى پۈتكۈل نەپەقىسى بۇ يەردە ۋاجىپ بولىدۇ. بۇنىڭ نېمە، شۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، بۇنىڭدا بىر قانچە مانا قۇرئانى كەرىمدە ئايەتچۇ بار. ليۇنفىق زۇ سائەتىن مىن سائەتىھ، يەنە دېگەن بىر ئايەت. ۋە ئۇنىڭدىن باشقا، وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف دېگەن مانا نېمىلەر بار؟ ئايەت بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەججەتۇل ۋىدادا قىلغان مانا ھەدىس سۆزلىرى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن، ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف دېگەنچۇ ھەدىسلىرى بار. مانا يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسنىڭكى مۇشۇ سەۋەبىدىن ئەر كىشىنىڭكى مانا شۇ ئۆزى ئالغان ئايالىنىڭكى پۈتكۈل نەپىقىسىنى ھەل قىلىپ، ئۇنى تېپىپ بېرىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىنىڭ گەدىنىگە بۇ يەردە ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ نەپىقىنىڭكى، ئەرنىڭكى گەدىنىگە شۇ ئايالغا قىلىپ بېرىش، بۇ نەپىقە قانچىلىك قىلىپ بېرىدۇ؟ بۇ چاغدا كىمنىڭكى ھالىنى ئاساس قىلىمىز؟ يا ئەر كىشىنىڭ ھالىنىمۇ، يا ئايال كىشىنىڭكى ھالىنىمۇ؟ دېسە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئاساسەن بۇ ئىككىسىنىڭكى ھالىنى ئورتاقچۇ بۇ يەردە ھېسابلايمىز. يەنى ھەر ئىككىلىسىنىڭكى تۇرمۇشى ئوخشاش سەۋىيەدە بولغان بولسا، مانا ئۇ ئەر كىشىنىڭكى شۇ ئايالغا شۇ ئوخشاش سەۋىيەدىكى لازىمەتلىك ۋە ئېھتىياج بولغان نەرسىنى ھەممىنى شۇنداقچۇ قىلىپ بېرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇڭا بۇ ئىسلام دىنىدا نىكاھ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نىكاھ قىلىشنىڭكى يەنە بىر داۋاملىشىشنىڭكى شەرتى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كاپائەت بولۇش دېگەن مەزمۇندىچۇ توختالغان ئىدۇق. يەنى تۇرمۇش سەۋىيەسى ئوخشاش بولغان، مەسىلەن، موزدوزنىڭكى بولغان بولسا، موزدوزنىڭكى ئائىلىسى كېلىپ چىققان قىزنى ئېلىش، چارۋىچى بولغان بولسا، چارۋىچى ئائىلىسى كېلىپ چىققان قىزنى ئېلىش، مانا مۇشۇ سەۋەبنى ئاساسىچۇ قىلغان. بۇ نىكاھنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن نېمە بولىدۇ؟ سەۋەب بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىككىلىسىدىكى تۇرمۇش سەۋىيەسى، بۇ بايلىق، ئوتتۇرا ھال، تۆۋەن، مانا ئىلىم سەۋىيەسى ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق سەۋىيەنىچۇ قاتارغا ئېلىش كېرەك. شۇ ئېتىبارى بىلەن مانا بۇ يەردە نەپىقىنىڭكى، ئەرنىڭ گەدىنىگە بۇنداق بىر ۋاجىپ بولۇشنىڭكى سەۋەبىچۇ مانا بۇ. يەنى ئىككىلىسىگە ھالىنى ئېتىبار قىلىش كېرەك. ئەمدى ئەگەر بۇ ئايال كىشى ئۆزىنى، ئەمدى ئۇ ئايال كىشى ئېپتۇ، ئالغاندىن كېيىن، تويلۇق ئېلىپ ھەممىنى قىپتۇ، قىلغاندىن كېيىن بىزنىڭ ئۆيگە كەل دېسە، ئۇ ئايال كىشى ئۇنىماپتۇ. ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۇنىماسلىقتا، مېنىڭكى تويلۇقۇمنى بەرمىدىڭ دېگەن ئاساستا ئۇ ئەر، ئۇ ئايال شۇ ئەرنىڭكى ئۆيگە كەلگىلى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەر كىشى ئۇ ئايالنىڭكى نەپىقىسىنى بەرمىسىمۇچۇ بولىدۇ ئەمدى. نەپىقىسىنى مانا بەرمىسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. چۈنكى ئايال كىشىنىڭكى ئايالدا ئۇنىماسلىقى سەۋەبى ئەمدى ئۇ ئايال كىشى ئۇ ئەر كىشى تەرىپىدىن كەلگەن بىر سەۋەب بولۇپ قالدى. ئۇ ئەر كىشى تەرەپتىن كەلگەن سەۋەب ئۇنىڭكى تويلۇقىنى بەرمەسلىك. يەنى تويلۇقنىڭكى، يەنى شۇ باشتا نىكاھ قىلىشنىڭكى بۇ ئۆزى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى بەرمەسلىك بولغان بولغاندىن كېيىن ئەسلى بۇنىچۇ بېرىشچۇ كېرەك. بەرگەندىن كېيىن ئاندىن كېيىن مېھرىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن نەپىقە ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. بولمىسا نەپىقە بېرىش ئۇ تېخى ئۆزى تاپشۇرماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋاجىپچۇ بولمايدۇ. ئەمما ئايال كىشىدىكى ئۆزى ئۆزىنى، مانا، ئەر كىشى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايال كىشىگە مېھرىنىڭ ھەممىسىنى بېرىپتۇ. بېرىپ تۇرۇقلۇقىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇشۇز قاتارىدا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىگە مانا ئەرنىڭكى نەپىقە بېرىش بۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولمايدۇ. ئەمدى دەيلى، ئايال كىشىنىڭكى ئۆزى، ئايال كىشىنىڭ ئۆزى مەسىلەن كىچىككەن. ئۇنىڭدا ھېلىقى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئۇنداق بىر ئىمكانى يوق دەيلى، پەرزەن ئەمدى. ئۇ ئەسلىدە يا بولىدۇ ياكى ئاز، بۇنداق بىر مەسىلە. ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ قىز بالىنىڭ ئۆزى، يەنى باشقا بىر ئاياللار باركەن، يېشىدا ئوخشاش ئۇ نېمە. ئەمما بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن مەنپەئەتلىنىش نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى شۇ قىز بالىنىڭ پۈتۈن نەپىقىنى مانا قىلىپ بېرىش مانا ۋاجىپچۇ بولىدۇ. ئەگەر شۇ ئايال كىشىنىڭكى ئۆزى شۇ ئېرىنىڭكى ئۆيىدە ئاغرىپ قالغان بولسا، مانا ئاغرىپ قالغان پۈتكۈل راسخوتنىڭكى، چىقىمنىڭكى ھەممىسىنى ئەرنىڭكى گەدىنىگە بېرىش ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئەر كىشى بۇ نەپىقىنى بەرگىلى ئۇنىماپتۇ. بەرگىلى ئۇنىمىسا، مانا مەھكىمە تەرەپتىن ئەر كىشىنىڭكى ئەگەر باي بولغان بولسا، شۇ بايلىق دەرىجىسىگە قارىتا ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە شۇ بايلىق، ئاشۇ ھېلىقى نەپىقىنى بېرىشچۇ ۋاجىپ. ئەمدى بۇ يەردە ئىككىسىنىڭ ھالى ئوخشاش ئەمەسكەن. ئوخشاش بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ھالىغا قاراپ تۇرۇپ نەپىقە بېرىش ۋاجىپ. مەسىلەن، ئايال كىشى ئۆزى باي. ئايال كىشى باي، ئەر كىشى سەل تۆۋەنرەك. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى نەپىقىنىڭكى ئەر كىشىنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولۇشى شۇ ئەرنىڭكى ھالىغا قاراپ ۋاجىپ بولىدۇ. بۇ يەردە ئايال كىشى مەيلى باي بولۇپ كەتسىمۇ، نېمە بولۇپ كەتسىمۇ مەيلى، بۇ يەردە شۇ ئايال كىشى ئۆزىدىكى تۇرمۇشى قانچىلىك سەۋىيەدە بار، شۇنى بېرىش ۋاجىپ. ئەمما ئۇنىڭكى يۇقىرىسى بېرىشچۇ ۋاجىپ ئەمەس. ئەمدى بۇ يەردە يەنە بىر نەرسىنى تەكىتلەپ قويۇشقا توغرا كېلىدىكى، ئەر كىشىنىڭكى ئۆزى خېلى باي، قولى ئىلكىدە بار. ئاشۇنداق تۇرغۇن پىسكا، يەنى بەرمەي پىششىقلىق قىلىپ ئۇنداق قىلىۋېرىش، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئەگەر ئاشۇنداق قىلىپ بەرگىلى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى مانا ئېرىنىڭكى رۇخسىتىسىز، يەنى ئۇقتۇرماستىنلا شۇ ئېرىنىڭكى شۇ نەپىقىگە لايىق بىر نەرسە كېرەكنى ئېلىپ خەجلەپ قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئەمما شۇ تۇرمۇشقا يەتكۈدەك نەرسىنى ئېلىش كېرەك، ئەمما ئۇنىڭدىن جىق نەرسىنى ئالسىچۇ بولمايدۇ ئەمدى. بۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ھېلىقى ئىككىلىسىگە ھالى ئوخشىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاساسەن بۇ يەردە ئەر كىشىنىڭكى ھالىنى قاتار ئالغانىمىز، ئايال كىشىنىڭ ھالىنى قاتار ئالغىلى بولمايدۇ. ئەگەر ئۇنداق مەن باي بولغاندىكىن، مېنىڭكى تۇرمۇشۇم، مەن پالانى باينىڭكى قىزى، ئانداق بولغاندىكىن مېنىڭ تۇرمۇشۇمغا لايىق، مەسىلەن، ئۇنى ئېلىپ بەر، بۇنى ئېلىپ بەر دېسە، بۇ خاتالاشقان بولىدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئەگەر ئايال كىشى توي قىلىشتىن بۇرۇن ئۇ ئەرنىڭكى ئەھۋالىنى بىلگەن بولغاندىكىن، ئەسلى تەگمەسلىكى كېرەك. چۈنكى مېنىڭكى تۇرمۇشۇم قامدىيالمايدۇ دەپ. ئەمدى ئۇنى بىلىپ تۇرۇپ تەگكەن بولغاندىكىن، يەنى ئۇنىڭكى تۇرمۇشىنىڭ تۆۋەن ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ تەگكەن بولغاندىكىن، ئۇ رازىلىق بولغان بولدى. ئۇ تېگىپ بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن مەن ئۇنىڭكى ئەھۋالى مانداقتى، ماڭا مانداق قىلىپ بەرسۇن دېسە، بۇ قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. شۇڭا ئەگەر ئەرنىڭكى قۇدرىتىدە يەتمىگەن بىر نەرسىنى ئايال كىشىنىڭكى ئۆزى ئېرىنى شۇ قاقشىتىپ، ئانى قىلىپ بەر، مانى قىلىپ بەر دەپ، داۋاملىق ھېلىقى ئاياللار ئۆز ئوتتۇرىسىدا مەن-مەنلىك تالىشىش ئارقىلىق بۇنداق قىستاشنىڭكى ئۆزى چوڭ بىر گۇناھقىچۇ سەۋەب بولۇپ قالىدۇ. شۇڭا بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال كىشىلەر، يەنى ئايال قېرىنداشلىرىمىز بۇ ئىشقىچۇ دىققەت قىلىش كېرەك. بۇ يەردە ئېرىنىڭكى ئەھۋالىغىچۇ قاراش كېرەك. ئەرنىڭكى ئەھۋالى، ئەگەر ئۇنى قىلىپ بېرىشكە ئىمكان بولسا، قىلىپ بېرىش كېرەك. بۇ جەھەتتە يەنە ئەر كىشىمۇ يەنە ئىنساپچۇ قىلىش كېرەك. بۇ يەر قول شۇنداق ئوبدان تۇرمۇشقا بىر نەرسە قىلىپ بېرىشكە ئىمكانى بار تۇرۇپ قىلىپ بەرمەسلىكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە بەخىل دەپ ھېسابلىنىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەممۇ چوڭ بىر خاتا ئىشنىچۇ ئۆتكەزگەن بولىدۇ. بۇنىڭغىمۇ ئەر كىشى بۇ يەردىچۇ دىققەت قىلىش كېرەك. ئەمدى ئەرنىڭكى ئۆزى، ئەمدى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ياخشى ئىكەن. توي قىلىپ بولغاندىن كېيىن بىر مەزگىلدىكى دۇنيانىڭ ئىشى. ئانداق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇنىڭكى نەپىقىسىنى بېرەلمەيدىغان بىر دەرىجىگە چۈشۈپ كەپتۇ. بۇ توغرىلىق بىر قانچە ھەدىس، بىر قانچە دەرسلەردىمۇ ئۆتۈلدى. مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئاجراشتۇرۇشقا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئاجراشقا بولماي، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھكىمىگە كېلىدۇ ئۇ ئايال. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سوت مەھكىمىسى، شەرئىي، ئىسلامىي شەرئىي مەھكىمىسىدىن بۇ ئايالغا دەيمىزكى، سەن ئۆزۈڭنىڭكى تۇرمۇشىغا، ئۆزۈڭنىڭ تۇرمۇشىغا يەتكۈدەك ئاشۇنداق ھەر ئاي ياكى مۇشۇ ئېرىڭ باي بولۇپ بولغان قەدەر قەرز ئېلىپچۇ تۇرۇپ خەجلەپ تۇرسەڭ، بۇ قەرزنى ئېرىڭچۇ تۆلەيدۇ، دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداقچۇ بەكىتىمىز ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئەگەر ئەمدى شۇ مەھكىمىنىڭ بۇنى ئۆزى بەكىتىپ، بۇ ئايال ئەر كىشىنىڭكى ئۆزى كەمبەغەللىك ھالەتكە كېلىپ قېپتۇ، ئانداق بولغاندىن كېيىن كەمبەغەللىك نەپىقىسى بېرىش كېرەككەن دەپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئەر كىشىنىڭكى ئۆزى بايىپ قالغان بولسا، بېيىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئايال كىشى، ئاشۇ كەمبەغەل ۋاقىتتىكى نەپىقىنىڭكى ئۆزىنى بېرىپتىڭ، ئەمدى بايىپ قالدىڭ، شۇ ۋاقىت قېلىپ قالغان كام، ئاشۇنداق بەرگەن نەپىقەڭنى ھازىر بېرىسەن دېسە، بۇ قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. ئەمدى نەپىقە مەسىلىسىدە ئايال كىشى بىر قانچە يىل، يا بىر 4-5 ئاي، يا بىرەر يىل، 2 يىل ئاشۇنداق تۇرۇپتۇ، ئۆزىدىكى شۇ پۇل بىر نەرسىنى خەجلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىنىڭكى نەپىقىسىگە دېمەپتۇ. دېمىگەندىكى بىر مەزگىل 2 يىل يا بىرەر يىل ئۆتۈپ بولغاندىن كېيىن دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مېنىڭكى ئۆتۈپ كەتكەن مانا نەپىقەمنى بۇ كىشى بەرمىگەنتى، ئەمدى ماڭىچۇ بەرسۇن دەپ سوت مەھكىمىسىگە ئەرز قىلىپ قىلسا، بۇ دۇرۇس ئەمەس. ئۆتۈپ كەتكىنى ئۆتۈپ كەتكەن بولىدۇ. ئۇ ئەگەر ئۇنداق بولغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىچۇ مۇداخىلە قىلىش كېرەكتى. ئۇ ئايال مۇداخىلە قىلمىغاندىكىن، ئۇ رازىلىق بولدى، رازىلىق بولدى دەپ ھېسابلايمىز. ئەمما بۇنىڭدا، ئەگەر بۇنىڭدا سوت مەھكىمىسىدىن، شەرئىي سوت مەھكىمىسىدىن ئۇ چاغدا ئۇ بەكىتكەن بولسا، ئەمىسە ھەر ئايلىققا مانچە پۇل، ئەمىسە مانچە پۇلنى پۇل بېرىسەن دەپ بەكىتىپ قويغاندىن كېيىن، ئۇ ئەر كىشى بەرگىلى بولماپتۇ، بىرەر يىل، 2 يىل ئۆتۈپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋا قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەھكىمىنىڭكى ھۆكمى بىلەن ئۇ بەرمىگەن، ئۆتۈپ كەتكەن يىللاردىكى بەرمىگەن نەپىقىسىنى ئېلىپچۇ بېرىمىز. ئىش بۇنداق بولىدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىنكى نېمىسىگە مەن ئالدىن ئالىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئەر كىشىنىڭكى ئىمكانى بولسا، ئۇ چاغدا شۇ قىلىپ بېرىشچۇ كېرەك. ئەمدى تاسادىپىي، مەسىلەن، 1 يىللىق، 2 يىللىق نەپىقە ۋە يا كازا ئىجارە بىر نەرسە كىرەكنى ئۇ ئادەم بېرىپتىكەن، بەرگەندىن كېيىن يا تۆۋە شايىكى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى 1 يىللىق يا 1 يىللىقتىن 1 ئاي، 1 يىل 8 ئايلىق مۇنداق ئۆينىڭ ئىجارىسى بار دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىسىنى ئەمدى بۇ ئىجارە ئۆينى ياندۇرۇپ بېرىپ، دەرھال ئۇ ھېلىقى ئەر كىشىنىڭكى ھېلىقى پۇلىنى قايتۇرۇپ، مىراس ۋارىسخورنىڭكى پۇللىرىنىڭ قاتارىغا بۇ يەردىكى نېمە قىلىۋاتىمىز، ئۇ يەردە كىرگۈزۈۋاتىمىز. ئەمما بۇ يەردە داۋانىڭكى مەسىلىسى، ئەگەر داۋالاشماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوبدان ئۆتۈپ كەتسە، ئايرىلىشىپ كەتسە، بۇ دۇرۇس. بۇ يەردە مەھكىمىگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەھكىمە مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ بۇ يەردە؟ ھۆكۈمچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى قالغان ئايال كىشىنىڭكى نەپىقىسى مۇشۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن ئىددەت، تالاق ئېتىپتۇ ئەمدى. تالاق ئېتقان بولسا، ئىددەتنىڭكى ئىچىدىكى نەپەقە، مانا يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاينىڭكى مانا قانداق بېرىش، قانداق قىلىش جەھەتتە، مانا تالاق بائىن قىلىنغان بولسا، ئۇ ئايالنىڭكى نەپىقىسى قانداق بولىدۇ؟ تالاق رەجئىي قىلغان بولسا، بۇ ئايالنىڭكى ئىددەتنىڭكى ئىچىدە تۇتقان نەپىقىسىنى، بۇنى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە بىز يۇقىرىدا دەرسىمىز ئىچىدە دەپ ئۆتۈلگەن. ھازىر ئەمدى نەپەقەنىڭكى ئۈستىگە كەلگەن بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى بالا-ۋاقىسى بولۇپ قالغان بولسا، كىچىك بالىلىرى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالىلىرىنى بېقىشنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتىن ئاتىنىڭكى گەدىنى، خالىس ئاتىنىڭ گەدىنىگە ۋاجىپ. چۈنكى بالا دېگەن ئاتىنىڭكى بالىسى بولغان، بۇ ئاتىنىڭكى بالىلىرى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم مۇداخىلە قىلمايدۇ، ئايالنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. بۇ كىچىك بالىلارنى بېقىشنىڭكى ئۆزى پەقەت ئاشۇ ئاتىنىڭكى گەدىنىگە نېمە ئۇ؟ ۋاجىپ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەئەلەل مەۋلۇدى لەھۇ رىزقۇھۇننە» دېدى. يەنى شۇ بالىنىڭكى ئاتا-ئانىسىغا بالىلارنىڭكى ۋە ئاياللارنىڭكى نېمىسى بار؟ نەپەقىسى بار. يەنى رىزقىسى باركى، نەپىقىسى بار دېگەن ئايەتچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بالىنى پەقەتلا بېقىش ئاتىنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمدى يۇقىرىدا، نەپەقىنىڭكى ئۆزى ئەر كىشىنىڭ گەدىنىگە ۋاجىپ دېدۇق. ئايال كىشىنىڭكى ھېچقانداق بۇ يەردە، نېمىسى يوق. ئەمدى بۇ يەردە مەن ئۆزۈمنىڭ قورسىقىنى مەن باقىمەن دەپ، ھەم ئۆزىنىڭ قورسىقىنى باقىدىغانغا، ھەم ئېرىنىڭكى خىزمىتى قىلىدىغانغا ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئەمدى بۇ باشتىكى گەپ نىكاھنىڭكى. ئەمدى بۇ يەردە ئۆيگە كىرگەندىن كېيىن ئىككىسى ئەمدى ئۆينى نېمە قىلىش كېرەك ئەمدى؟ داۋاملاشتۇرۇش كېرەك. بۇ چاغنىڭكى ئۆزىدە ئەر كىشى ئاشتاق بولۇپ قالدى يا ئاغرىپ قالدى. ۋە ھاكازا مۇنداق بىر ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە دەرھال نەپىقىسىنى بېرىپتۇ، نەپىقىسىنى بېرەلمەپتۇ، ئاجرىشىپ كېتىڭ دېگەن گەپ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى، مەن ئايەتتە دېگەندەك، ئەگەر كەمبەغەل بولۇپ قالغان بولسا، سوت مەھكىمىسىدىن ئۇنى قەرزىنى ئېلىپ نېمە قىلىپ بېرىشكە بۇيرۇيدۇ دېدۇق. ئەمما ئۇنداق قىلماي، ئايال كىشى ۋاپادارلىق بۇرجىدىن، بوپتۇ، مەن ئۆزەم ئىشلەي، مەن ئېرىمنى باقاي دېگەن ئاساستا مەلۇم مۇددەت شۇ ئېرى، ساقىيىپ بولغان قەدەر مۇشۇنداق جاپا تارتىپ ئىشلەپ، ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن شەرئىي يول قويغان ئىختىلات بولمىغان شەرت ئاساسىدا، يەنى ھارام ئىشقا ئارىلىشىپ قالمىغان مۇنداق بىر شەرت ئاساسىدا دېھقانچىلىق قىلامدۇ، چارۋىچىلىق قىلامدۇ، باشقا ئىشلارنى قىلىش ئارقىلىق، مانا بالا-ۋاقىنى، ئېرىنى باقسا، بۇ نېمە؟ ئىنسانلىق نېمىسى ئۇ؟ ياخشى بىر ئىش. بۇنىڭدا ھېچقانداق بىر توسالغۇچۇ يوق. ئەمما بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە مەن ئېرىمنىڭ خېتىنى ئالىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ئاسانلا ئاجرىشىۋالىدىغان ئىشچۇ يوق. سىز ساقلاپ بېقىڭ دەيمىز، قىلىپ بېقىڭ دەيمىز، قەرز ئېلىپ بېقىڭ دەيمىز. تېخىمۇ ئۇنداق بولسا، ئاندىن كېيىن شەرئىي سوت مەھكىمىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىكى ئەمەلىي ئەھۋالغا قاراپ ئۇ ئىشنىچۇ بەركىتىدۇ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشى، مەسىلەن، ئايالنى ئالغاندىن كېيىن سەن ئىشلە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىگەنىڭكى ئىشلەش مەجبۇرىيىتى يوق. ئەمما ئۆزى ئىختىيارلا بوپتۇ، مەن ئىشلەيمەن دېسە، ئەر كىشى رۇخسەت قىلسا، ئۇ ئىش ئايال كىشى مۇۋاپىقكەن، ھارام، بۇنداق بىر ئىشلارچۇ يوقكەن، شەرئىي يول قويغان ئاساستا بۇنداق ئىشلار بولغان بولسا، مەسىلەن، دېھقانچىلىق، چارۋىچىلىق ۋە ھاكازا باشقا ئىشلار، يا ئاياللارلا ئىشلەيدىكەن، ياكى دوختۇرلۇق، ياكى، ئوقۇتقۇچىلىق قىپتۇ، ئەر كىشىنىڭكى، ئايال كىشىنىڭكى تەبىئىتىگە ماس، ئۇ چاغدا نامەھرەم بولىدىغان، مەھرەم خىلۋەت، دەيدىغان بۇنداق نەرسە يوقكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەقەت ئاياللارلا ئىشلەيدىكەن ياكى دەيدى. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئىشلەيمەن دېسە، ئېرى رۇخسەت قىلسا، ئۇ چاغدىچۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئىشلىمەيمەن دېسە، شەرئىي تەرەپتىن ئايال كىشىنىڭكى سەن ئىشلەپ قوپ دەيدىغان ئۇنداق مەجبۇرىيەت يوق. بۇ ئەر كىشىنىڭ ھەم ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارىدىكى مانا بىر ئىش. ئەمما ئىشلەش مەجبۇرىيىتى يوق. ئەر كىشى باقىدۇ ئايال كىشىنى. ئەمدى بۇ شۇنىڭدەك ئەمدى كىچىك بالىلىرى بار ئەمدى. كىچىك بالىلىرى بالاغەت يەتمىگەن. بالاغەت يەتمىگەن بۇنداق بىر بالىلىرى بولۇپ قالغان بولسا بىر ئادەم، بۇنىڭكى نەپەقىسىنى پەقەت ئاپىسى ئەمەس، ئايالى، نېمە، ئاتىسىلا بېرىدۇ. ئاتىسىنىڭ گەدىنىگە بۇ يەردە نېمە ئۇ ۋاجىپ. ئەمدى بۇ يەردە ئەمدى بىز ئۆتكەندە بالىنى كىم باقىدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختالغانىدۇق. بالىنى بېقىشقا ئەڭ لايىق كىشى كىم ئۇ ئاتا-ئانىدىن ئاجرىشىپ كېتىپ قالغان بولسا، بالا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىسى دەپ بەكىتتۇق. ئەمدى بېقىشنى ئاپىسى باقىدۇ. ئەمما بۇنىڭدىكى شۇ بالىنى باقىدىغان پۈتۈن مەسرەپ چىقىمنىڭكى ھەممىسى ئاتىسىنىڭكى گەدىنىگە ۋاجىپ. ئاتىسى قىلىدۇ نەپەقە چىقىمنىڭ ھەممىنى. ئەمما بېقىشنى ئاپىسى باقىدۇ. ئاجرىشىپ بولغاندىن كېيىن ئەگەر باقىمەن دېسە، ئىجارە ئالىمەن دېسە مەيلى. ئەمما ئاجرىشىپ كېتىشتىكى ئالدىدا ئۇنداق، ما بالىنى باققانغا پۇل ئالىمەن دېسە قەتئىي دۇرۇس ئەمەس. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇقۇلۇش كېرەك. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ بۇ يەردە دېيىشكە توغرا كېلىدۇ. ئەمدى يا بالىنى ئاپىسى باقتى. ياكى بولمايدۇ، ئاپىسى مەن بېقىش ھەققىمنى مەن ۋاز كەچتىم، ئۆزى قانداق قىلسا قىلسۇن دېسە، دېگەندىن كېيىن ئاتىسىغا بالىنى كۆرسەتمەيدىغان ئاپىسىنىڭكى، يا ئاپىغا ئاتىسىنىڭكى بالىنى كۆرسەتمەيدىغان مۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا چوڭ بىر گۇناھ. قەتئىيەتۇ رەھىم بولىدۇ. بۇ تۈپتىن خاتا. ئاتىسىغا بالىلىرىنى ئاتا-ئانىسى كۆرسەتمەيدىغان بىر-بىرسىگە يا تۇغقانلىرىنى كۆرسەتمەسلىكنىڭ ئۆزى چوڭ بىر گۇناھ بولغان بولىدۇ. بۇ قەتئىيەتۇ رەھىم بولىدۇ. بۇ قەتئىيەتۇ رەھىم چوڭ بىر گۇناھ بولغان. بۇ گۇناھدىن ساقلىنىش ئۈچۈن بۇنداق بىر ئىشنى ھەرگىز قىلىشقا چوڭ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەر كىشىنىڭكى گەدىنىگە نەپىقە بېرىش ۋاجىپ بولغان كىشىلەر، مەسىلەن، ئاتا-ئانىسى ۋە بوۋىلىرى. مانا، بوۋىلىرى بولغان بولىدۇ. بۇلار ئەگەر كەمبەغەل بولۇپ قالغان بولسا، مەيلى ياش چوڭ بولسۇن، مەيلى ياش چوڭ بولمىسۇن، ئۇ ئاتا-ئانىسى كەمبەغەل ئىكەن، نامرات ئىكەن. ھەم ئاتا-ئانىسىنىڭكى ئاتا-ئانىسى، ئاتا-ئانىسى بوۋىلىرى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە شۇ كىشىلەرنىڭكى نەپەقىسىنى بېرىش ۋاجىپ. ئەگەر شۇ ئاتىسىنىڭكى ئۆزى كاپىر بولسۇن مەيلى، مۇشرىك بولسۇن مەيلى، شۇ مۇشرىك بولغان، شۇ كاپىر بولغان ئاتا-ئانىسىنىڭكى نەپەقىسىنى شۇ مۇسۇلمان، مۇئمىن بولغان ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ، بېقىش ۋاجىپ. نېمە ئۈچۈن؟ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا «وصاحبهما في الدنيا معروفا» دېگەن نېمە، شۇ ئايەت بار. مانا بۇ ئايەتكە ئاساسەن، شۇ ھاياتى دۇنيادا سەن ئاتا-ئاناڭ بىلەن ناھايىتى ياخشى، مەرۇپ ئىش بىلەن شۇ ھايات كەچۈرۈپ ئۆتكىن دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئاندا ئۇ ھالدىكى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئاتا-ئانىلارنىڭكى نەپىقىسىنى بېرىش شۇ ئەرنىڭكى گەدىنىگە ۋاجىپ. ئەمدى كاپىر بولغان، مۇشرىك بولغان ئاشۇنداق ئاتا-ئانىسىغىمۇ بۇنىڭكى نەپىقىسىنى بالىلىرىنىڭكى گەدىنىگە بېرىش نېمە ئۇ ۋاجىپ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئەر-ئايال نەپىقىسىدىكى ئۆزىدە، ئەمدى نەپىقىسىدىكى ئۆزىدە مۇشۇ، مەسىلەن، ئەر-ئايال بۇنداق بولۇپ قېپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە دىن، مەسىلەن، دىنىي تەرەپتىن قارىمۇ قارشى ئىكەن. بىرسى مۇسۇلمان، يەنە بىرسى كاپىر، بىرسى مۇسۇلمان، يەنە بىرسى مەجۇس. بۇنداق بولۇپ قالسا، تۇغقانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر-بىرسىگە نەپىقە بېرىش، بۇ يەردە نەپىقە بېقىش ۋاجىپ ئەمەس. ئەمما ئاتا-ئانىسى بولۇپ قالسا، ئاتا-ئانىسى بولۇپ قالسا ياكى ئايال بولۇپ قالسا، ئايال خىرىستىيان ئىكەن، يا يەھۇدىي ئىكەن، ئەھلى كىتاب. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى ئەھلى كىتاب بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن، خوتۇننىڭكى نەپىقىسىنى بېرىش ۋاجىپ. شۇنىڭدەك ئاتىسى، ئاپىسى، مانا مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، مانا بۇلارنى بېقىش ئۇ ئوغۇل بالىنىڭكى گەدىنىگە مانا ۋاجىپچۇ بولىدۇ. بۇنىڭغا قەتئىي نېمە قىلىشچۇ كېرەك. ئەمما شۇ ئادەمنىڭكى ئاكا-ئىنىلىرى باركەن. ئۇ ناسارا ئىكەن، ياكى يەھۇدىي ئىكەن، ياكى دىنسىز ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە بۇ دىن تەرەپتىن ئىختىلاپ بولغان، دىنىي، دىن كۆز قارىشى، يەنى بىر ئوخشاش بولمىغان بۇنداق ئاكا-ئىنە تۇغقانلىرى، تاغىلىرىنىڭكى بېقىش نەپەقىسى بۇلارنىڭكى گەدىنىگە قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى باركەن. بۇ ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىل بولغان بولسا، بۇلار ئەمدى كىچىك بولغان بولسا، يا كەمبەغەل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاكا-ئىنى، ئاچا-سىڭىل، يەنى مەھرەم، زى رەھىم مەھرەم دەيدۇ. مانا بۇلىنىڭكى نەپىقىسىنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بايكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلىنىڭكى نەپىقىسىنى بۇ باي بولغان ئىنىسى ياكى ئاكا-ئۇكىسى بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى گەدىنىگە مانا بېرىش مانا ۋاجىپچۇ بولىدۇ. ياكى ئۇ ئايالنىڭكى ئۆزى ئاچا-سىڭىل بولغان ئايال، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى بالاغەت يەتسۇن، يەتمىسۇن، ئۇ ئايالنىڭكى ئۆزى كەمبەغەل ئىكەن. كەمبەغەل بولۇپ قالغان بولسا، مانا شۇ ئايالنىڭكى ئاچا-سىڭلى، ھامماچىلىرى، تاغاچىلىرى دېگەنىدەك، مانا مەھرەم ئىگىسى بولغان بۇ تۇغقانلىرىنىڭكى، مانا ئايال تەرىپىدە بولغان بۇ تۇغقانلىرىنىڭكى نەپىقىسىنى بۇ ئادەمنىڭكى گەدىنىگە بېرىش ۋاجىپ، يەنى بېقىش ۋاجىپ ئىسلام دىنىدا. ئەگەر بۇنى ئۇنداق قىلمايدىكەن، بۇ ئادەم گۇناھى كەبىرە ئۆتكەزگەنچۇ بولىدۇ. ئەمدى بۇ بالىسى باركەن، چوڭ بالىسى، ئەمما بالاغەت يەتكەنكەن، ئەمما كەمبەغەلكەن. ياكى بولمايدۇ، ئۇ بالىسىنىڭ ئۆزى پالەچ كېسەلكەن، ماڭالمايدىكەن، ياكى ئۇ بالىنىڭكى ئۆزى قارىغۇكەن، چوڭكەن. ئانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى نەپىقىسىنى، بۇلارنى بېقىش نەپىقىسىنى بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەمنىڭكى، يەنى ئەر كىشىنىڭكى گەدىنىگە بۇ يەردە ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى نەپىقىنىڭكى بۇ يەردە ۋاجىپ بولۇشنىڭكى ئۆزى، نەپىقىنىڭكى بۇ يەردە ۋاجىپ بولۇشنىڭكى ئۆزى ئەمدى ئىختىيارى بولغان بولسا ناھايىتى ياخشى. مەن مېنىڭكى ئاكامكەن، ئاچا-سىڭلىمكەن، ئۇكامكەن، ھامماچامكەن، تاغامكەن دەپ بېرىپ تۇرۇپ، پۇلنى ئەۋەتىپ باقسا ناھايىتى ياخشى. بۇ يەردە بىز دەۋاتقان گەپ ئەمدى سوت مەھكىمىسى چۈشۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىسلامىي سوت بۇ شەكىلدە نېمە قىلىدۇ؟ بىر تەرەپ قىلىدۇ. ئەگەر ئىسلامىي سوت يوق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى بۇنداق باققىلى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم گۇناھى كەبىرە ئۆتكەزگەن بولىدۇ. مانا مۇشۇ ئەھكامنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم ئۇنداق قىلمىغان بولسا، ئاكا-ئىنىلىرى، مەسىلەن، قېرىكەن، ياكى بولمايدۇ كەمبەغەلكەن، ئاچا-سىڭىللىرى يا تاغاچىلىرى كەمبەغەلكەن، ئۆزىنىڭ نېمىسى باقالمايدىكەن، يا ئوغۇللىرى قارىغۇكەن ياكى پالەچ، يا ئاكا-ئىنىلىرى، يەنى مەھرەم، يەنى بىر قورساقتىن چىققان مۇشۇنداق تۇغقانداشلىقى بولغان نېمىلىرى، تۇغقانلىرى. مانا مۇشۇنداق تۇرۇپ باقمىغان بولسا، بۇ ئادەم گۇناھى كەبىرىچۇ ئۆتكەزگەن بولىدۇ. ئەگەر سوت مەھكىمە بولغان بولسا، سوتتىن ئۇ ھۆكۈم چىقىرىپ، ئۇ چاغ بەرگىلى بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ساقچى ئەۋەتىپ، ساقچى ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ مالنى تەكشۈرۈپ، ئۇنى مەجبۇر بانكىدا بولامدۇ، نەدە بولسا پۇلنى ئېلىپ، ئۇ چاغ ئايلىق رەسمىي باغلاپ، مۇنداقچۇ قىلىپ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ شەرئىي مەھكىمىچۇ يوق ھازىرقىدەك. بۇ ئادەمنىڭكى ھەر بىرسىگە ئىنسابىغا باغلىق. ئەگەر بۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇنداق قىلمىغان بولسا، ئۇ گۇناھى كەبىرىچۇ بولغان بولىدۇ. شۇڭا بۇ ئىشنىڭكى ئۆزىدە بۇنداق بىر نېمە قىلىش كېرەك، دىققەت قىلىش كېرەك. ئەمما ئەمدى بىر ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، پالەچ، كۆزى كۆرمەيدۇ. ئۇ ئادەمنىڭكى بىر قانچە دانە ئاكا-ئىنىلىرى بار، يا ئاچا-سىڭىللىرى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار سەن باق، ئۇ باق تالىشىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلىنىڭكى نەپىقىسىنى قانداق قىلىمىز؟ بۇلىنىڭكى نەپىقىسى بۇ ئادەمنىڭكى پالەچ يا كۆزى كۆرمەيدىغان، مۇشۇنداق ئېغىر كېسەل، مۇشۇنداق مېيىپ، مۇشۇنداق بولۇپ قالدى، ماڭالمايدىغان، ئۆزىنىڭ تۇرمۇشىنى ئۆزى بىر تەرەپ قىلالمايدىغان، بۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ كىشىنىڭكى نەپىقىسى، ئايلىق نەپىقىسى يا يىللىق نەپىقىسى بەكىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قېلىپ قالغان ھايات بار شۇ تۇغقانلىرى، ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى مۇشۇنداق بولسا، بۇنىڭغا ئەگەر بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا مىراس قانچىلىك تېگىدۇ؟ شۇ مىراسنى، مەسىلەن، ھەر بىرىگە، مەسىلەن، شۇ ئادەمنىڭكى 100 مىڭ كوي بولغان بولسا، ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئاكا-ئىنىلىرى بولغان قانچە تۇغقان بولسا، قانچە پۇلدىن تېگىتتى. شۇنى ھېسابلاپ كېلىپ، ھەر ئايدا سەن شۇنچىلىك، مەسىلەن، 5 مىڭ كويدىن تېگىدىكەن يا 2 مىڭ كويدىن دېگەن بولسا، 2 مىڭ كويدىن ھەممەڭچۇ بېرىسەن بۇنى، دەپ، ئاندىن كېيىن ئايدا، ئايدا بۆلۈپ، مۇشۇنداق نېمە قىلىپ بېرىمىز ئۇنى، ۋاجىپ قىلىپ ئېلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىمىز. بۇ شەرئىي مەھكىمىنىڭكى نېمىسى ئۇ بىر ئىشى. ئەمدى بۇ ئادەمنىڭكى پۇلى باركەن، يا ئاتا-ئانىسى، ياكى ئاياللىرى، يا بالىلىرى، بالىلىرى چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدىمۇ كەمبەغەل نامراتكەن. قىزى باركەن، قىزى بالاغەت يەتمەپتۇ، ياكى بالاغەت يەتسىمۇ تېخى ئۆيدە تالاغا چىقماپتۇ، ياكى تۇل قېلىپ كەپتۇ. مانا مۇشۇنىڭكى نەپىقىسىنى قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئادەم يوقكەن، يوق بولغان بولسا قەرز ئېلىپ بېرىمىز. ئەگەر بىر ئادەمدە بۇ ئادەمنىڭكى پۇل بولغان بولسا، ئۇنى ئۇققان بولساق، تەسبىت قىلغان بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ پۇلنى ئۇ ئادەمدىن ئېلىپ، ئاشۇ تۇغقانلىرىغا خەجلەڭ دەپچۇ قىلىپ بېرىمىز. بۇ شەرئىي مەھكىمىنىڭكى نېمىسى، بىر ھۆكمى. ئەمدى بۇ ئادەمنىڭكى مال-مۈلكى باركەن. ئەمدى، مەسىلەن، ئۆي ۋە ھاكازا. ئەگەر بۇنىڭدىن باشقا مال-مۈلكى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئىمكان بولسا سېتىش، سېتىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى پۇلىنى خەجلەيدۇ. ئىلاجىكىن بار، بۇ ھېلىقى يۆتكەلمەيدىغان سابىت مال-مۈلۈكنىڭكى ئۆزىگە چېقىلمايدۇ. ئەمما پۇل بولغان بولسا، ئۇ چاغدا دەرھال قىلىپ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ ئادەمنىڭكى شۇ يۆتكەلمەيدىغان مۈلۈك باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھۋال قارايمىز. ئەگەر بۇنىڭدىن باشقا نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن، سېتىپ، ئۇنى تۇرمۇشقا قامدا دەيمىز. ياكى بولمايدۇ ھەممىنى ساتىمىز. بۇ توغرىلىق ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئىختىلاپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، مانا نەپەقىنىڭكى كىمنىڭكى، كىمگە قانداق بېرىشنىڭكى مانا ئۈستىدىكى ۋاجىپ ئىكەنلىكىنى توختالدۇق. شۇنىڭدەك ئەمدى بىر ئايالى باركەن دەيلى، ئايالنىڭكى خىزمەتچىسى باركەن. شۇنىڭدەك خىزمەتچىسىنىڭكىمۇ ئاشۇ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەكنىڭ ھەممىنى نەپەقىسى، يەنى ئېرىنىڭكى گەدىنىگە بولىدۇ. شۇنىڭدەك ئەمدى بۇ نەپەقە، ئايالنىڭ گەدىنىگە، ئايالغا نەپەقە بېرىش، ئاتا-ئانىسىغا نەپەقە بېرىش، بالىلىرىغا نەپەقە بېرىش. ئۇنىڭدىن باشقا، ئۆزى بېقىۋاتقان جانلىقلارنى مەن باقىمەن دەپ بۇ يەرگە ئەكىپ سولىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى پۈتۈن يېمەك-ئىچمەكنى بۇ سولىغان ئادەمنىڭكى گەدىنىگە قىلىپ بېرىش ۋاجىپ. ۋاجىپ. ئەگەر ئۇ ئادەم ئاشۇ يەردە ئاش ھايۋان، ئاش ئۇچارلىقنى باقماي ئۆلتۈرۈپ قويغان بولسا، چوڭ گۇناھ بولغان بولىدۇ. ئەمدى نېمە ئۈچۈن سولاپ قويدى ئۇ ئادەم ئۇ يەرگە؟ مەن باقىمەن دېدى. باقىمەن دېگەن بولغاندىن كېيىن بۇ شەرئىي تەرەپتىن بۇ يەنى بېقىش ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولىدۇ. مانا ۋاجىپ بولۇپ، ئۇ نېمە يەيدىغان ھايۋان بولغان بولسا يا ئۇچارلىق بولغان بولسا، شۇنى قىلىپ بېرىش، گۆش يېگەن بولسا گۆش، مەسىلەن، بۇغداي ياكى دان يەيدىغان بولسا، ئۇ داننى ئەكىپ بېرىپ، شۇنداق شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ بېقىش كېرەك. شۇ جەرياندا قوي، كالا، مەسىلەن، ئېشەك بىر نەرسە بولۇپ قالغان بولسا، شۇ نەرسىنى ئاچ قويماي، ئۆز دائىرىگە بېقىش ئىسلام دىنىدا بۇ نېمە قىلىپ بەكىتىلگەن؟ پەرز قىلىپ چوڭ بەكىتىلگەن. بۇمۇ يەنە شۇ ئادەمنىڭكى گەدىنىگە نەپەقە قاتارىدا بولغاندىكىن، بىز بۇ گەپنى دېدۇق. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگىمۇ يەنە ۋاجىپچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.